دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دراہ و سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں، مئے سرحال انت بنی آدم و قصہ گوشی۔ اے یک باز جوانیں سرحالے، ایشی نبشتہ کتا ڈاکٹر عبدالصبور بلوچ ءَ۔ ما جہد کنیں کہ ایشی شمئے دیما بیاریں۔ بلے اگاں شما مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی گوں وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکنے، تاکہ زبان و لبزانک ءِ دیمرئی ءِ کارا شما ہم وتی بارشت ءَ ہوار کت بکنے۔ مئے سرحال انت بنی آدم و قصہ گوشی۔ و اے باروا شما کستیں ونتا دربرتا، قصہ کستیں کدی بندات بوتا، چون بندات بوتا، کجام کجام راجانی تہا، قومانی تہا قصہ ءِ کستیں ارزشت چی، لبزانک ءِ تہا قصہ ءِ ارزشت چی، و اے پرچا کستیں گوستگیں زمانگا گوشگ بوتا۔ دوستاں، وتی مارشتانی درانگاز، وتی دیستگ و مارتگ و سازتگینانی بیان و وتی سرگوستانی درشان بنی آدم ءِ تب و میل ءِ تہا است و ہوار انت۔ اے عمل قدیمی عملے۔ ہما وہدا چہ کہ وہدے بنی آدم ءَ زند ءَ رد و بندی و دودمان ءِ سازگ ءَ کسانیں کمالے کہ استیں دست کپت۔ اے چہ ہما زمانگ ءَ بیتگ۔ و اے عمل گوں آئی ءِ زانت و سما و سنچ ءَ ہمگرنچ و بندوک انت۔ تو چو گوش کہ اے یکے دومی ءَ چہ نہ سستگ۔ و اے ہبر بنی آدم ءِ تب و سرشت ءَ ہوار انت کہ آ وتی چمدیست و سرگوستاں چہ دگرے ءَ اشکرتگیں قصہ و واقعہاں وتی نزیکیناں سر بکنت۔ چہ ایشی ءَ آرا یک اندری آرام و راحتے کستیں رستگ۔ نبشتہ کاراں قصہ سازگ و قصہ گوشگ ءَ راجدپتر ءِ بابت ءَ ہردے کہ نبشتہ کرتگ، تہ گیشترینانی نبشتانکانی تہا اے جملہ ءِ تکرار است انت کہ قصہ گوشگ و اشکنگ ءِ راجدپتر انچو کوہن و قدیم انت، چو کہ بنی آدم ءِ زانت و سرپدی و دودمان ءِ تاریخ انت۔ ڈاکٹر صبور بلوچ حوالہ دنت دردانہ قاسمی ءِ کہ آئی ءِ کتابے داستان، ناول اور فسانہ، اے یک ماہنامہ ءَ چاپ و شنگ بوتگ، قومی زبان کراچی ءَ چاپ و شنگ بوتگ، تاکدیم 55 ءَ۔ اے میگزین 1991 ءَ چاپ و شنگ بوتگ۔ گوشیت کہ پرانے زمانے میں جب انسان جنگلوں اور پہاڑوں کی گپھاؤں میں رہتا تھا، تو اس وقت نہ تو اس کے پاس تہذیب کی دولت تھی اور نہ اپنی بات پہنچانے کی کوئی ایسی صورت جو اس کا تعلق دنیا کے دور دراز علاقے میں رہنے والوں سے قائم کر سکے، اس لیے کہ اس زمانے میں انسان بہت ہی محدود انداز کی زندگی گزارتا تھا۔ عورتیں گھر کا کام کیا کرتی تھی اور مرد دن بھر روٹی روزی کمانے کی فکر میں جنگل اور ویرانے میں مارا مارا پھرتا تھا۔ ظاہر ہے، جب مرد اپنے سفر سے شام تک واپس آتا تھا تو کبھی، پہل بکنے، تو کبھی وہ دشمنوں سے مقابلے کی کہانی سناتا تھا اور کبھی شکار مارنے میں اپنی بہادری اور جوان مردی کے واقعات کو بیان کرتا تھا، بڑھا چڑھا کر پیش کرتا تھا۔ دردانہ قاسمی کہ است نبشتہ کنگ ءَ، عبدالصبور بلوچ ایشی حوالہ دئیگ ءَ۔ آ نبشتہ کنگ کہ قدیم زمانے کے لوگوں کے لیے اس کے علاوہ آرام اور ذہنی تفریح کا کوئی ذریعہ بھی نہ تھا۔ اے یک حوالہ کہ استیں کوٹ کتگ ات ڈاکٹر عبدالصبور بلوچ ءَ۔ تو اے پیما جنیں آدماں چہ وتی مردیں آدماں چہ اشکرتگیں قصہاناں وتی دزگوارانی دیما ہم بیان کرتگ۔ اے پیما یکے ءَ چہ دومی و دومی ءَ چہ سیمی کسا اے قصہ سربوان بوتگ و آ اشرا دیما بران بوتگ۔ چہ اے پیمیں واقعہ و قصہ ہم لہتے انچو وش و تامدار و مشہور و نامدار بوتگ انت کہ آ لس قصہ ءِ حد و بستارا اتکگ و سر بوتگ انت۔ آہاں لبزانک ءِ تہا وتا جاہ دات۔ اگاں ما پہ ساہت و دمانی عہدی دور و نوبت ءِ مردمانی بے کار و ہشکیں نندگ ءِ بابت ءَ گمان بکنیں، تا اے گوشگ ہم رد نہ بیت کہ آہاں وتی وہد ءِ تیلینگ ءِ و دیما برگ ءِ ہاترا پہ آہاں کہ استیں قصہ گوشتگ و بیان کتگ۔ روچ ءِ کاراں چہ دم برتگیں بنی آدم وہدے شپا وتی دوست و بیلیانی مجلسا کہ استیں نشتگ یا سارتیں شپاں آس ءِ چپ و چاگردا کلاکانی کلاک نشتگ، تا آہاں ہمے سارتی ءِ مارشت ءَ کم ترینگ ءَ ہم قصہ کہ استیں بیان کتگ، بزاں قصہ گوشتگ۔ چہ ایشی ءَ یکے و آہانی وہد دیما شتگ و دومی زند ءِ جیڑہ و جنجالانی مارشت چہ آہانی ہیال ءَ ہم کہ استیں ٹگل اتگ۔ آ ملما بوتگ انت۔ وڑ وڑیں نیاد و مجلساں وتی ہمے سرگوست و واقعہانی بیان ءَ چہ اصل ءَ قصہ ءِ توم چنڈگ بوت۔ بزاں ہمے شپانی نیاد و مجلس و گپ و تران۔ قصہ سازگ و جنگ و اشکنگ و اشکنائینگ ءِ نشان مارا کساس ہمک راج و قوم و دودمان ءِ تہا گندگا کیت۔ و پمیشکا رچرڈ برٹن ءَ گوشتگ کہ قصہ کلیں جہان ءَ را دوست انت۔ انچو گوشنت کہ بنی آدم نہ ایوکا قصہ جنگ ءِ سرا قدرت و اختیار داریت، بلکنا ایشی ءِ درشان آئی ءِ ہاترا مجبوری و لاچاری ہم است انت۔ اے لاچاری و مجبوری ءِ سوب چی انت؟ یک لیکہ ایش ہم است انت کہ بنی آدم بزاں انسان۔ اے گپ پروفیسر ممتاز حسین یہ کتاب نقد حرف تاکدیم 252 ءَ کسے نبشتہ کنت۔ آ نبشتہ کنت کہ اپنی نفسیات کے دفینے اور اپنے مستقبل کے خواب کو انہی قصوں کے آئینے میں دیکھتا ہے۔ خواہ وہ قصے دیوی، دیوتا، جن و پری و اوش و تیور کے ہوں یا اشجع پاستان اور ہمارے آپ کے ایسے چلتے پھرتے انسانوں کے۔ یہ سارے اقسام قصص کے اس ایک مظہر کی مختلف صورتیں ہیں کہ جن نعمتوں سے ہمیں زندگی میں محروم کیا جاتا ہے، جن نعمتوں سے ہمیں زندگی میں محروم کیا جاتا ہے، ہم ان کی آرزو اپنے خوابوں کی دنیا میں کرتے ہیں۔ اے یک حوالہ ات کہ استے ڈاکٹر صبور بلوچ ءَ داتگ۔ آ گوشیت کہ چہ اے لیکہ ءَ اے اے باوست دیما کیت کہ بنی آدم وتی ہما ارمان و واہگاں کہ دست وت سرجم کت نہ کنت یا پیلو کت نہ کنت، خیال و وابانی تہا آہاں سرجم کنت۔ یا آئی ءِ نزیک گورا دومی مخلوق کہ وتی وتی خاصیت کہ آ دار انت، آ ہما خاصیتانی گمان ءَ گوں وتا بندیت۔ آ سرپد بی کہ اے خاصیت منا گون انت۔ آ برے مرگانی بانزلاں زوریت، بال کنت۔ برے شیرا طاقت و شہارا زوریت۔ برے غیبی واک و طاقتانی کسے واہند بیت و گوں دیہ و بلاہاں جنگ دنت، درچکاں ہبر پرمائینیت۔ اے ما شما دیستگ نا قصہ انت، جانورانی بولیاں پوہ سرپد بیت۔ گوات ءِ ہمراہی ءَ بال کنت و لٹے دست ءَ کنت و وتا ہندیم کنت۔ اے درست ما شما قصہانی توکا دیستگ انت۔ و بزاں وڑ وڑیں دروشماں وتی درانگاز و کسیں درشانا کنت۔ چو گیدی شاعری ءَ گیدی قصہ ہم کسیں لس مردمانی لیکہانی عکسا کسیں شون انت۔ اے ہم چو گیدی شاعری ءَ سینہ در سینہ یک پدریچے ءَ چہ دومی پدریچ ءَ، بزاں یک نسلے ءَ چہ دومی نسل ءَ آ کسیں سر بوتگ انت۔ سر بوگ ءِ اے عمل ءِ تہا اے گیدی قصہانی شکل و دروشم ءِ تہا کمے باز گیشی ہم کسیں اتکگ و ما شما دیست کت کنیں۔ ردانک و نظم ءَ ہر دکیں دروشماں گیدی قصہ کہ استیں مارا دست کپیت، ما اگاں وتی لبزانک ءَ بچاریں، اے دگہ لبزانک ءَ بچاریں۔ اے گیدی قصہ استومندانی دربار ءَ ہم جنگ بوتگ انت۔ بلے بن اصل ءَ اے گیشتر لس مردمانی ہاترا بوتگ انت، عام مہلوک ءِ ہاترا بوتگ انت۔ میلہ و میڑہاں ابید سور و آروسانی وہدا مچی و دعوتانی ساعتاں ہم گیدی قصہ کسیں ہاں جنگ ءِ دود کسیں یا ربیت کسیں مارا دست کپیت۔ گیدی قصہانی تہا نیکراہی اصل و زگریں دروشما کسیں دست نہ کپیت۔ پرچا کہ اے قصہ ناوانندہیں مردمانی نیکراہی ءِ ستکانی ردا انت۔ اے قصہانی تہا وش ستکی بزاں خوش اعتقادی و ضعیف ستکی یا ما گوشت کنیں ضعیف الاعتقادی گیشتر گندگ بیت۔ باز رندا یکیں گیدی قصہ باز چاگرد و راجمان تہا کمے فرق و پیرا گوں یک پیم ہم گندگ و کسیں مارگ۔ ما گندیں کہ بازیں دودمان انت، بازیں لبزانک انت، قصہ یکے بلے کسانیں کسانیں فرق و درک آئی تہا کسیں استاں۔ قمر الہدیٰ فریدی اردو داستان تحقیق و تنقید آئی کتاب انت، تاکدیم کسیں آ کتاب ءِ تہا نبشتہ کنت کہ مشرق و مغرب کے مختلف ممالک میں رائج کہانیوں کا رنگ و روپ جغرافیائی، نفسیاتی اور سماجی اسباب کی بنیاد پر تھوڑا بہت مختلف ضرور تھا، لیکن ان کے موضوعات میں بہت کچھ مشابہت تھی۔ ابتداً خونین حادثات، اسرار و رموز، عورت اور عشق یا جانوروں کی جو کہانیاں وجود میں آئیں، ان کے پشت پر قبیلے کے سرداروں اور جوان مردوں کی بہادری کے قصے، مختلف قسم کی جذباتی آمیزش، گیشتر گندگ بیت۔ باز رندا ما گندیں کہ یکیں گیدی قصہ باز چاگردا و بازیں راجانی تہا کمے پرک و پیرا گوں یک پیم ہم گندگ و مارگ بنت، انچو کہ ما پیسرا گوشت۔ کمو دگری دارنت، دگہ دگہ لبزاں انت، بلے قصہ ہما کہ چی ہما انت۔ آرزو چوہدری داستان کی داستان، تاکدیم 58 ءَ نبشتہ کن، ڈاکٹر عبدالصبور بلوچ ایشی حوالہ دئیگ ءَ۔ آ گوشیت کہ مشرق و مغرب کے مختلف ممالک میں رائج کہانیوں کا رنگ، رائج کہانیوں کا رنگ و روپ جغرافیائی، نفسیاتی اور سماجی اسباب کی بنیاد پر تھوڑا بہت مختلف ضرور تھا، لیکن ان کے موضوعات میں بہت کچھ مشابہت تھی۔ ابتداً خونین حادثات، اسرار و رموز، عورت اور عشق یا جانوروں کی جو کہانیاں وجود میں آئیں، ان کے پشت پر قبیلے کے سرداروں اور جوان مردوں کی بہادری کے قصے بھی موجود تھے، انچو کہ پیسرا قصے ایشی حوالہ دئیگ بوتگ تو گوشگ بوتگ۔ ڈاکٹر عبدالصبور پدا کہ استے وتی ہی نبشتانکا دیمترا بران ءَ، قصہ ہے کہ استے ربیت گوشان کنت و پدا کہ استے ایشانی بہر و تہراں ہم کہ استے مئے دیما گیشینیت کہ اے قصہ ءِ بہر و تہر کجام رنگیں کہ استے قصہ گوشگ بوتگ انت کہ استے وتی وتی زمانگاں اور کجام کجام جاگہاں کجام وڑیں قصہ گوشگ بوتگ انت۔ مول و مراد کہ استے گوشگ بوت کہ آ پرچا شپاسی ءِ واسطہ یا کہ استے وتی وہد ٹیلینگ ءِ واسطہ یا کہ جنی آدم یا ہما میتگ ءِ مردم کہ ایوک بوتگ انت، شپ ءَ گواریں شپ ءَ سارتیں شپ ءَ کہ استے ٹیلینگ ءِ واسطہ کہ استے آہاں اے کہ استے قصہ و ربیت جتگ۔ اے ایوکا بلوچانی کرا نہ، بلکہ دنیا ءِ ایدگہ دودمانانی کرا ہم قصہ گوشی ءِ چی استے۔ نوں قصہانی ہمے ہمگونی کے باروا ڈاکٹر عبدالصبور بلوچ گوشی کہ قصہانی ہمے یک پیمی ءِ بابت ءَ آرزو چوہدری نبشتہ کنت کہ اگاں قصہ اشکنوک یک وڑیں دل و یک پیمیں ذہن یے کہ استے واہند انت، پہ قصہ جنوک ءِ فکر ہم چو یک وڑا تچیت۔ چو اونا بنی آدم ءِ جبزہ و واہگانی رنگ ہم کہ استیں یک وڑ انت۔ ہمے ہاترا قصہانی تہا سحر ءِ ڈول یک وڑ انت۔ چاریں نیمگانی بامرد و ہیرو انچو گندگ بنت چو کہ یکیں ہند و بولکا کہ استیں آ بامرد بہ بنت۔ ہبر و ہالانی تہا نندگ و پادآہگ ءَ، رنگ و دروشم ءَ، چاگرد ءِ کہ استیں رژنائی و تپاوت و بیت، بلے دگہ فرق گندگ نہ بیت۔ جنگ و چوپ، سوت و چوگان، مہر و شررنگی، مہم جوہی، نزیکی و دوری، بنی آدم گری، امیت و ناامیتی، رومان دوستی، فکر انگیزی، غرض اشانی ہمک رنگ ءَ کہ استیں ہمسنگی کہ استیں دست کپی۔ چہ ایشی ابید ہمک چاگرد ءِ تہا قصہ گوشگ ءِ اگدہ ہمائی ءِ کوپگاں بوتگ کہ آئی ءِ اشکنوک ءِ تب، لوٹ و واہگاناں یک قرارا دارگ ءِ ازم زانتگ۔ قصہانی گچین کرتگیں کردار چاگرد ءِ یا سوسائٹی ءِ ہما مردم بوتگ انت کہ آ آئیڈیل ءِ جہت ءَ چارگ و زانگ بوتگ انت۔ بادشاہ، شہزادہ، نواب، سردار، وزیر و گزیر، میر و دگہ ہمے پیمیں کردار اے قصہانی کارست بوتگ۔ گیدی قصہ اگاں ما گپ ءَ جنیں، گیدی قصہ ہمک عہد و دورا ساچگ و سازگ بوتگ۔ ہمے ہاترا اشانی تہا ہمک عہد ءِ کہ استیں، عہد و زمانگ ءِ و دور ءِ رنگ و وشبو گندگ و مارگ بنت۔ گیدی قصہانی تہا فطرت ءِ زیبائی و براہداری ہم گندگ بیت و بنی آدم ءِ بے غرضی و آئی ءِ سادگی ہم۔ گیدی قصہانی شری و براہداری اگن کہ اسے ما گپا بجنیں، گڑا آ اش انت کہ اشانی اندرا ہندی رنگ و ہندی تب و میل گندگ بنت۔ ہمک راج و ہمک زمین ءِ گیدی کسہانی وتی وتی تب ءُ میلے ءُ ہمے تب ءُ میل ءِ ردا آہانی تاثر دئیگ ءِ وتی برکت۔ ہمے ہاترا زانتکاراں گوشتگ کہ اگاں تو ڈیھ ءُ ہندے ءِ راج ءُ قوم ءُ قبیلہ ءُ ٹک ءُ بولکی ءِ بابت ءَ زانگ لوٹ ئے، گڑا آہانی گیدی کسہاں وان کہ ہمے گیدی کسہانی اندر ءَ آہانی سرجمیں زند ءِ یک وحدتے گندگ بیت۔ کسہ ءِ اے سفر ءَ مارا زبان ءِ سادگ ءُ مانگیشتگیں رپک ءُ ہنر گندگ ءَ کاینت۔ ءُ ہرچوں کہ بیان ءِ پیم بدلیت، ہمے وڑا کسہ ءِ ہر ہم بدل انت۔ یک وہدے ات، گوستگیں زمانگ ءَ کہ کسہ ایوکا کسہ ات، نہ آئی ءِ تہرے ات ءُ نہ دگہ رپکے۔ بلے ہردیں سرحال ءُ بنگپانی درشان ءِ دوست دارگ ءُ گچین کنگ ءِ یا یکے ءَ چہ دومی ءَ ارزش دئیگ ءِ تب ءُ میل چہر زوراں بوت، تہ جتا جتائیں سرحالاں گوں دگہ دگہ کسہ دیم ءَ اتکنت۔ ءُ اے پیما کسہانی تہر ءُ قسم گیشتنت کہ روبرکتی ہند ءُ دمگاں اشاناں کہ استیں فیبل، پیریبل، متھ، لیجنڈ ءُ رومانس ءِ نام دئیگ بوت۔ ڈاکٹر عبدالصبور بلوچ اشاں یک یک ءَ کہ استیں گیشینیت، آ فیبل ءِ باروا کہ استیں نبشتہ کنت کہ فیبل کسانیں ردانکی یا لچہی الیگری ئے کہ ایشی ءِ تہا بنی آدماں ابید حیوان ءُ بے ساہیں چیزاناں ہم بنی آدمی خصلتانی تبا گوں ہمدپ کنگ ءُ چہ آہانی گپتار ءُ کردارا بنی آدمانی عمل کنگ ءِ پیم ءِ سرا چمشانکی دئیگ بیت۔ بنی آدم چہ اے کسہاں اخلاقی درس ءُ سبقے زورنت۔ بزاں انسان چریشاں چہ اخلاقی آہاں درس ءُ سبق رسیت۔ شنک ءُ گرک، ارسی ئیں کچک ءُ آئی عکس، شیر ءُ مشک، دروگ بندیں شوانگ، انگور ترپشنت ءُ تنیگیں کلاگ، اے وڑیں کہ استیں نامداریں کسہ، اے سجہیں کسہ ءُ داستان چہ کہ استیں ایسپ ءَ گوں ہمگرنچ کنگ بنت کہ استیں یونانی کسہانی باروا۔